أس چھ ونان مدرسہ ویل ڈاکٹری مے ہیچھنو ڈاکٹری گژھ جان مسلمان گژھ ڈاکٹر آس مسلمان گژھ کیا جہاز ران آس مسلمان گژھ حکمران آس مگر بے دین مہ گژھ آس یہ ونیو اکبر الہ آبادین تم شوق سے کالج میں پڑھو پارک میں پھولو اچھا ہے غباروں میں اڑو چرخ پہ جھولو آش کرتو جہازس مز پھیرتو شالمار گژھتو نشان گژھتو گلمرگ گژھتو اسلام چھن رکاوا تم شوق سے کالج میں پڑھو پارک میں پھولو اچھا ہے غباروں میں اڑو چرخ پہ جھولو پر ایک سخن بندے عاجز کی رہے یاد او نشاد شالمارس مز پھیرن والا بجن بجن یونیورسٹی پڑھن والا بج بج ڈگری کرن والا اسلام ہشی چا کوئی مطالبہ کران پر ایک سخن بندے عاجز کی رہے یاد اللہ کو اور اپنی حقیقت کو نہ بھولو چنا گشین خدا مشد گژھن بے گشین پنن پان بکم خاطر شنس خدا دنیا ہسم سوزمت ان دنیا خلقت لکم و انکم خلقتم للآخرہ سشنس اللہ تعالیٰ اخرت خاطر پود کرو